الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. اعلم أن أبواب أبنية الأفعال التي اعتبرها المحققون 22 بابا، وهي أربعة مراتب. المرتبة الأولى الثلاثية المجردة، وهي ستة أبواب. أحدها فعل يفعل، نحو ضرب يضرب وفر يفر، أصله يفرر، ووثب يثب، أصله يوثب، وكذا يسر ييسر. ئىككىنچى پەسىل. بىلگىل شۇنىكى، جەزمەن پېئىللەرنىڭكى قۇرۇلمىلىرىنىڭكى بابلىرىكى قاتارغا ئالدى ئۇ بابلارنى مۇھەققىق ئالىملار. يەنى مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان پېئىللەرنىڭكى قۇرۇلمىلىرىنىڭكى بابى 22 بابتۇر. سەن بۇنى بىلىپ قوي دەيدۇ. بۇ ھەر زامان ساڭا پايدا قىلىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ مۇھىم بولغان بىر مەزمۇن. بۇ 22 باب تۆت مەرتىبە بولىدۇ. بىرىنچى مەرتىبە سۇلاسىي مۇجەررەتتۇر. ۋە ئۇ سۇلاسىي مۇجەررەت ئالتە بابتۇر. ئالتە بابنىڭكى بىرى پەئەلە يەپئىلۇ دېگەن بابتۇر. زەرەبە يەزرىبۇ ۋە پەررە يەپىررۇغا ئوخشاش. ئۇ يەپىررۇنىڭ ئەسلىسى يەپرىرۇدۇر. ۋە ۋەسەبە يەسىبۇغا ئوخشاش. ئۇ يەسىبۇنىڭ ئەسلىسى يەۋسىبۇدۇر. شۇنىڭغا ئوخشاشتۇر، يەسەرە يەيسىرۇ دەيدۇ ئەمدى. بۈگۈن ئەنە مۇشۇ يەرگە ئوقۇيمىز. بۇنىڭكى مانا ئىبارەت بىلەن مەنىسىچۇ مۇشۇ ئەمدى. بىز ئەمدى ئاللانىڭكى رەھمىتى بىلەن ئەنە مۆزىدى دېگەن كىتابنى نېمە قىلدۇق؟ باشلىدۇق. مانا باشلاپ ئالدىدا بىر قانچە دەرسىمىز تۈگىگەن بولدى. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مۇشۇ پېئىللارنىڭكى، يەنى قۇرۇلمىلىرىنىڭكى تەپسىلى ھەققىدە بولىدۇ. يەنى بۇ تۆت بابتى. تۆت بابنىڭكى بىرىنچىسى پېئىللەرنى تەپسىلىي بايان قىلىش. پېئىللەرنىڭ قۇرۇلمىلىرى. تەپسىلىي، يەنى مۇنداقلا ئەمەس، تەپسىلىي بىر-بىرلەپ، ئايرىم-ئايرىم، ناھايىتى كەڭ دائىرىدە نېمە قىلىش بولىدۇ دېگەن بىرىنچى بابنى. پېئىلنىڭكى كەڭ دائىرىدە مۇشۇنداق بايان قىلىپ، چۈشەندۈرۈپ، مۇشۇنداق ئۆتىمىز دېگەن. دېگەندىن كېيىن، يۇقىرىدا ئەنە بىرىنچى باب قانچە پەسىلتى؟ تۆت دانە پەسىلمىتى؟ تۆت پەسىلنىڭكى بىرىنچى پەسىل نېمە قىلدى؟ تۈگىدى. شۇنداقمۇ؟ بىرىنچى پەسىلدىكى مەزمۇننى بىز نېمە قىلدۇق ئۇنى؟ ئىككى كۈن ئوقۇدۇق ئەنە. ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. يەنى ئەرەب تىلىدىكى مۇشۇ پېئىل قانداق بىر بابتا بولسۇن، قانداق بىر ھالەتتە كەلسۇن، مانا ئۇ پېئىلنىڭكى ئۆزى يەتتە خىل كاتېگورىيەنىڭكى ئىچىدىن خالىي بولمايدۇ دەپ، مانا نېمە دېدۇق؟ سەھىھ دېدۇق، مۇزائەپ دېدۇق، مىسال دېدۇق، شۇنداقمۇ؟ ئەجۋەب دېدۇق، ناقىس دېدۇق، مۇلتەۋى دېدۇق، لەپىپ دېدۇق. مانا مۇشۇ يەتتە خىل نەرسىدىن قەتئىي نېمە قىلمايدىكەن، سىرتقا چىقمايدۇ. پېئىللا بولىدىكەن، مۇشۇ يەتتىنىڭكى بىرسىگە كىرىدۇ دەيدۇ ئەمدى. يا ئەجۋەب بولىدۇ، يا مۇلتەۋى بولىدۇ، ياكى سەھىھ بولىدۇ، يا مىسال بولىدۇ. ھەر قانداق پېئىل. مەيلى ئۇ سۇلاسى مۇجەررەت بولسۇن، ياكى سۇلاسى مەزىد بولسۇن، مەيلى ئۇ رۇبائىي مۇجەررەت بولسۇن، ياكى رۇبائىي مەزىد بولسۇن. قانداق بىر پېئىل بولسا، مانا يەتتە خىل كاتېگورىيەدىن نېمە قىلمايدىكەن؟ سىرتقا چىقمايدىكەن. ئانداق بولغاندىكىن بىز بىر پېئىلنى تاپساق، ئالدى بىلەن بۇ پېئىل شۇ يەتتە خىل كاتېگورىيەنىڭكى ئىچىدىكى قايسى كاتېگورىيەگە كىرىدۇ؟ بۇنى بىلىۋالىمىز. مىسالمۇ، يا ئەجۋەبمۇ، يا سەھىھمۇ، يا مۇلتەۋىمۇ؟ بۇنى رەسمىي كاللىمىز بۇنى بەكىتىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن قالغان ئىشلىرىنى ناھايىتى ئاسان قىلىمىز. بۇنى ئۇقمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە. چۈنكى بۇ سەرپنىڭكى قائىدىسىنىڭ كۆپىنچىسى ئاشۇ يەتتە دانە كاتېگورىيەگە باغلىق. بۇنىڭ بىلەن جىق بىر-بىرسى ئۆزگەرمەيدىغان ئاشۇ قۇرۇلمىلىرى، يەنى تۈرلەش شەكىللەر ئاشۇنداق ئۆزگىرىپ كېتىدۇ. شۇڭا بۇ تۆتنىڭكى، بۇ يەتتىنىڭ گېپىنى بىرىنچى قېتىم قىلىش سەۋەبچۇ شۇ. ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مۇنداق قاراپ ئەمدى يا مىسال، يا سەھىھ دەپ بىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە دەيمىز بۇنى؟ ئىككىنچى قېتىم قارايدىغىنىمىز ئۇ پېئىلغا، ئىككىنچى قېتىم قارايدىغىنىمىز قانچە ھەرپلىك پېئىل. بۇنى قارايمىز. ئۈچ ھەرپلىك پېئىلمىكەن، يا تۆت ھەرپلىكمىكەن، يا بەش ھەرپلىكمىكەن، يا ئالتە ھەرپلىكمىكەن، يا بەش ھەرپ. ئەرەب تىلىدا، مانا ئۆتكەنكى دەرسىمىزدىكىدەك، ئەرەبنىڭكى ئەسلى ساپ پۇسھا تىلىنىڭكى ئۆزى ئۈچ ھەرپنى تەركىب تاپىدۇ. مانا ئەڭ خاس، ھېچقانداق بىر تىل ئۇجۇمىنى قىلمىغان تەبىئىي، يەنى ساپ تىل ئۈچ ھەرپنى تەركىب تاپىدۇ دېگەنتۇق ئەمدى. ئاندىن ئۇنىڭدىكى بىز شۇنىڭغا قاراپ ئۈچ ھەرپ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىدۇقمۇ، ئۈچ ھەرپ بولغاندىن كېيىن، ئۇنداق بولسا يەتتىگە قايسىغا چۈشىدىغاندۇ؟ مەسىلەن، پېئىل بولغاندىن كېيىن، يا ئەجۋەبكىمۇ، يا مۇلتەۋىگىمۇ دەپ ئۇنى قىلىپ بولدۇقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قايسى بابقا چۈشىدۇ؟ ئۈچ ھەرپما؟ ئۈچ ھەرپ بولغان، ئۈچ ھەرپنىڭكى بابلىرى قانچە بولدى؟ ئۈچ ھەرپنىڭكى كېلىدىغان سۇلاسى مۇجەررەت دېدۇق. ئۈچ ھەرپلىك پېئىللار ئالتە باب بولىدۇ دېدۇق. مانا ھازىر كېلىدۇ ئەنە. شۇ ئالتە بابنىڭكى قايسى بابقا چۈشىدۇ؟ ئۇنى ئوقۇۋالىمىز. ئوقۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئاندىن كېيىن مازى، مۇزارى، مەسدەر، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىل جەھەت، پېئىل نەپى، ئەمىر، نەھى، ئىسىم زامان، ئىسىم ماكان، ئىسىم ئالەت، ئىسىم تەپزىللەرنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقىرىمىز. بۇنى بىر چىقىرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە تەپسىلىي چىقارساق بولىدۇ دېسەك، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن مازىدىن 12 مەلۇمنى چىقىرىمىز. ئۇنىڭكى مەلۇم. مەجھۇلدىن 12نى چىقىرىمىز. مۇزارىدىنچۇ؟ 12نى چىقىرىمىز. مۇزارىدىن، مەلۇمدىن، ئۇ مەجھۇلدىن 12نى چىقىرىمىز. شۇنىڭ بىلەن بىللە، ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەسدەر كېلىدۇ، مەسدەر ئىسىم ئۇ. چۈنكى ئىسىم دېگەن مەسدەر دېگەن ئىسىم جىنس بولىدۇ. ئۇنى ئۇنداق نېمە قىلغىلى بولمايدۇ، جەمئىي قىلغىلىچۇ بولمايدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن نېمە كېلىدۇ؟ ئاندىن كېيىن ئىسىم پائىل كېلىدۇ. ئىسىم پائىل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسىم پائىل قانچە؟ ئالتە. مۇزەككەر ئۈچ، مۇئەننەس ئۈچ. ئىسىم مەپئۇلچۇ؟ ئۇمۇ ئالتە بولىدۇ. ئاندىن كېيىن پېئىل جەھەت كېلىدۇ. پېئىل جەھەت كەلگەن ۋاقىتتا ئۇنىڭ مەلۇم 12. مانا مەجھۇلى 12 بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن پېئىلى نەپى كېلىدۇ. پېئىلى نەپى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇمۇ 12 بولىدۇ. مەلۇمى ئۇنىڭكى، مەجھۇلى يەنى 12 بولىدۇ. شۇنىڭدا ئۇنىڭدىن كېيىن نېمە كېلىدۇ؟ ئاندىن كېيىن ئەمىر كېلىدۇ. ئەمىر بىلام. ئەمىر بىلام دېگەندە يەنى لامسىز ئەمىر كېلىدۇ. يەنى ئىزرىب، ئىئلام دېدىغۇ ھازىر. مانا لامسىز بولغان ئەمىر. يەنى بۇيرۇق. بۇيرۇقنى بىلدۈرىدىغان پېئىللار. بۇ قانچە بولىدۇ؟ ئالتە بولىدۇ. شۇڭا ئۈچ مۇزەككەر، ئۈچ مۇئەننەس. ئاندىن كېيىن ئەمىر بالام دەيدىغان ئۇنىڭدىن كېيىن كەلگەن بىر ئەمىر بار. يەنى بالام دېگەن گەپ لام بىلەن كەلگەن ئەمىر دېگەن گەپ. لام بىلەن لىيەزرىب. بۇ قانچە؟ ئۇ يەنى ئالتە بولىدۇ. ئالتە بولغاندىن كېيىن، ياكى ئۇ ئالتە، ئۇنىڭدىن كېيىن يەنى سەككىز. ئۇ مەلۇم سەككىز بولىدۇ. ئۇنىڭكى مەجھۇلى ئۇ قانچە بولىدۇ؟ ئۇ 12 بولغان بولىدۇ. مانا مۇشۇ ئەمىر بالامنىڭكى مەلۇم بىلەن مەجھۇل ئىككىسىنىڭكى پەرقى بار. ئەمىر بىلامنىڭكى، مانا بۇ ھېلىقى ئەمىر بالامنىڭكى مەلۇمى سەككىز، مەجھۇلىچۇ 12. ما ئوقۇماي ئۇنى قىلغان. ئۇنىڭدىن كېيىن ئىسىم زامان، ئىسىم ماكان كېلىدۇ. ئۇ قانچە؟ ئۈچ. ئىسىم ئالەت كېلىدۇ ئۇنىڭدىن كېيىن. ئۇمۇ ئۈچ سىيغە بولىدۇ. ئاندىن كېيىن، ئىسىم تەپزىل ئەڭ ئاخىرى كېلىدۇ. ئىسىم تەپزىل كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ ئىسىم تەپزىل قانچە؟ ئالتە. ئۈچ مۇزەككەر، ئۈچ مۇئەننەس. مۇشۇنداقچۇ كېلىدۇ. ئەمدى يەنە بىر ما 12 سىيغە، يەنى 12نى تۈرلىسەك، ئاشۇنداق تۈرلەيمىز. 12 سىيغىدىن باشقا يەنە بىر سىيغە مۇبالىغە دەيدىغان بىر سىيغە بار. مەسىلەن، پەئئالۇن ۋەزنىگە كېلىدىغان. مەسىلەن، ئۇ دېگەن قانداق كېلىدۇ؟ زارىبۇن، مەزرۇبۇندىن كېيىن زەررابۇن ياكى مەسدەردىن كېيىن زەررابۇن دەپ كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە زەررابۇن، زەررابان، زەررابۇنە. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئالتە بولىدۇ. زەررابەتۇن، مۇئەننەس. يەنى بۇ مۇبالىغە سىيغە دېگىنىمىز بەك ئۇرغۇچى دېگەن گەپ. بۇنى بىلدۈرىدىغان. بۇ سىيغە مۇبالىغىنىڭكى ئۆزى داۋاملىق ھەر پېئىلدىن كەلمەيدۇ. بەزى، يەنى كۆپلۈكنى، بەك جىقلىقنى بىلدۈرىدىغان پېئىل بولغان بولسا، ئۇنىڭدا كەلگەن بولىدۇ. مەسىلەن، ئەككالۇن، بەك يېگۈچى دېگەن گەپ. ئۇ بەك يېگۈچى دېگەن بەكلىكنى بىلدۈرگەن پېئىللاردا ئاشۇنداقچۇ كېلىدۇ. مەسىلەن، ئۆلگۈچى دەيدىغان مۇنداق بىر پېئىل بار. تىرىلغۇچى دېگەن يەر بەك تىرىلدى، بەك ئۆلدى دېگىلى بولمايدۇ ئەنە. ئۇنىڭچۇ كەلمەيدۇ. ئەمدى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. يەنى بەزى سىيغىلارنىڭكى ئۆزىدە، بەزى پېئىللاردا ئۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل كەلمەيدۇ. كەلمەسە قانداق پېئىلدا؟ پېئىل لازىمدا. يەنى پېئىل لازىم كېلىدۇ. ئۇ چاغدا سۈپەت مۇشەببە دەيدىغان بىر ئىسىم كېلىدۇ. سۈپەت مۇشەببە پەقەت ئۇ نېمە بولغان بولۇپ، ئۈچ دانە سىغە كېلىدۇ. ئەگەر مۇزەككەر، مۇئەننەس ئىككىسى ئايرىم-ئايرىم كېلىپ، مۇنداق بىر مەنىدە بار، مەسىلەن، پائىلۇن دېگەن، بۇ ھېلىقى پەئۇلۇن مەنىسىگە كەلگەندە، پائىلۇن مەنىسىگە كەلگەن ۋاقىتتا مۇزەككەر، مۇئەننەس باراۋەر بولىدۇ ياكى باراۋەر بولمايدۇ دەيدىغاندەك، پەئىلۇن مەنىسىگە كەلگەن ۋاقتىمىزدا مەپئۇلۇن مەنىسىگە كېلىدۇ دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندا ئالتە بولىدۇ، بولمىسا ئۈچ دانە سىغە كېلىدۇ. يەنى دېمەك، يەنى مۇشۇ تىلنىڭكى ئاشۇ بىنالىرىنىڭكى، يەنى تۈرلىرىنى تەپسىلىي مۇشتاق بىلسەك، مانا مۇشتاقچۇ بىلىمىز. مانا مۇشۇ شەكىلدە بىلسەك، ئۇ چاغدا بىر-بىرلەپ ھەممىنى بىلسەك، بۇ ناھايىتى نېمە، پىششىق بولغان بولىمىز. بۇنداق سىغىنى چىقىرىشتا ئالدى بىلەن سەھىھ بولغان پېئىل، ئاندىن كېيىن مۇزائەپ بولغان پېئىل، ئۇنىڭدىن كېيىن مىسال بولغان پېئىلنى چىقارماق مۇشۇ 190 نەچچە، 96 ما؟ مۇشۇنىڭغا ئاساسەن ناھايىتى ئاسان. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى پېئىللارچۇ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن كاتېگورىيەنىڭ ئۈستىگە چۈشىدىغان، مەسىلەن، ئەجۋەب، ناقىس، لەبىب، مۇلتەۋى دېگەن مۇشۇ تۆت كاتېگورىيەگە چۈشىدىغان پېئىل ئاجايىپ ئۆزگىرىپ كېتىدۇ. ئۇنى سىغىسى چىقارماق تەس. مەن ئاساسىي مۇشۇ سەرپنىڭكى قائىدىسى، ئانى ئانىغا يۆتكىدۇق، مانى مانى قەلب قىلدۇق، ئانى چۈشۈرۈۋەتتۇق، مانى ئاپىرىپ مانداق قىلدۇق دەيدىغان، بىر-بىرسىگە كىرىشتۈردۇق دەيدىغان پېئىل ئاساسەن مۇشۇ تۆت دانە كاتېگورىيەنىڭكى ئىچىگە. شۇنى دېيىلىدۇ قانۇننىڭكى ئۆزى. ئەمما سەھىھ بولغاندىن كېيىن، ساغلام بولغاندىن كېيىن، ساغلام نېمىنىڭ ئىشى ناھايىتى ئاسان. ئۇ چاغ بولۇۋېرىدۇ. ھازىر ئەمدى مانا ھازىرقى ئىككىنچى پەسىلگە كەلدۇق يەنە. بىرىنچى پەسىل ئاشۇنداق بولاتتى. ئەمدى بۇ بىرىنچى بابنىڭكى بىرىنچى پەسىل نېمە قىلغان بولدى؟ تۈگىگەن بولدى. ھازىر ئىككىنچى نېمىسى كەلدۇق؟ پەسىل كەلگەندىن كېيىن، ئىككىنچى پەسىل نېمە دەيدۇ؟ ئىككىنچى پەسىل دېگەن مۇھەققىق ئالىملار. مۇھەققىق ئالىم دېگەن كىم؟ يەنى بىر نەرسىنى ھەقىقىتىنى تېگى-تېگىنى چىقىرىپ، تېگى-تېگىنى چوڭقۇر بىلىدىغان ئالىملار دېگەن گەپ. يۈزەكى ئەمەس. بۇنداق قالەنسە دېدى دەپ قويىدىغان، يەنى ھازىرقى زاماندا يۈزەكى بىلىدىغان ئالىملار جىق بولۇپ كەتتىكەن، ئۇ ئەمەس. يەنى بىر نەرسىنى تېگى-تېگىدىن بىلىدىغان، ئىنچىكىلەپ، رەسمىي 100%، ناھايىتى مۇستەھكەم، چوڭقۇر بىلىدىغان ئالىملار بار. ئۇنى نېمە دەيدۇ ئەرەبچە تىلدا؟ مۇھەققىق دەيدۇ. تەھقىقلىدى دەيدۇ. يەنى شۇنداق مۇھەققىق ئالىملار باركى، ئۇلار شۇ مۇھەققىق ئالىملار. ئەمدى سەرپ ئۆلىما، سەرپ ئىلمىنىڭ ئىچىدە مۇھەققىق ئۆلىما بولمىغان ئالىملارمۇ بار. مەسىلەن، بىزدەك مۇھەققىق ئالىم ئەمەس بىز. ھە، ئۇنىڭدىن باشقا مۇھەققىق ئالىملار ناھايىتى جىق. ئەمما مۇھەققىق ئالىملار مۇشۇ سەرپ قائىدىسىنى قويغان ئىمام ئەخبەش، ئىمام سىبىۋەي قاتارلىق مۇشۇنداق ئالىملار بار ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام كىسائىي، ئىمام پەررا دەيدىغان ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە مەشھۇر ئالىملىرىمىز بار. بۇ سەرپ ئىلىملىرىنىڭكى ئىچىدىكى ئەڭ پېشۋاسى، ئۆلىمالىرىمىزنىڭكى، سەرپ ئالىملىرىنىڭكى كاتتىسى. مانا مۇشۇ مۇھەققىق ئالىم. مانا مۇشۇ سەرپ قائىدىسى قويغان، ئەڭ تىككە چىقىرىپ قويغان ئالىم. ئەمما ئۇنىڭدىن ئۆزەكى ئاندىن مۇنۇ بىلىپ قالغان ئالىم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ گېپى توختىمايدۇ. چۈنكى مۇھەققىق ئالىملارنىڭكى گېپى نېمە قىلىدۇ؟ ھەر قانچە ئۆزى جىڭ باسىدۇ ھەم توختايدۇ. شۇڭا گەپ بەك ئالىم، بەك ئىلمى جىق ئادەملەر ناھايىتى ئېغىر بېسىق بولۇپ، گەپنى ناھايىتى چىڭ قىلىدۇ. ئۇ تۇرۇپ قالمايدۇ ئۇ ئادەمنىڭ گېپى، يېنىۋالغان گېپى يوق. ما ئىلمى ئاز ئادەمنىڭ گېپى جىق بولىدۇ. يەنە ئايزىگە مايزىگە، يەنە ئايزىگە مايزىگە، يەنە ھازىرقى مۇنداق يوق. ئەمدى مۇھەققىق دېگەن، يەنى ئىسىم زامان، نېمە، ئىسىم پائىل. يەنى بىر نەرسىنى تىككە چىقىرىپ ئوقۇيدىغان ئالىملار، ئالىملاركى ئۇلار قاتارغا ئالغان. يەنى ئۇلار رەسمىي قاتارغا ئېلىپ، ھە، مۇشۇ بابكەن دەپ قاتارغا ئالغان ئاشۇ نېمىلەر، بابلار، شۇ بابلارنىڭكى ئاشۇ نېمىلىرى، پېئىللەرنىڭكى قۇرۇلمىلىرىنىڭ بابلىرى. پېئىللەرنىڭكى، پېئىللەر ناھايىتى جىق يەنى. ئۇنىڭ قۇرۇلمىلىرى نېمە ئۇ؟ ناھايىتى جىق. بىردە مازى كېلىدۇ، بىردە مۇزارى كېلىدۇ، شۇنداقمۇ ئەمدى؟ بىردە پەئەلە يەپئۇلۇ كېلىدۇ، بىردە پەئىلە يەپئەلۇ كېلىدۇ دېگەندەك. بىردە مازىنىڭكى ئەينى پەش، بىردە مازىنىڭ ئەينى زېر، بىردە زىبەر، مۇشۇنداق كېلىدۇ ئەمدى. بۇ قۇرۇلما بولىدۇ يەنى. مانا مۇشۇ قۇرۇلمىلىرىنىڭكى ھەر بىرسىدىكى بىر نېمىسى بار، بابى بار. يەنى بىر مۇنداق كىرىدىغان دەرۋازىسى بار. مانا مۇھەققىق ئالىملار مانا مۇشۇنى باب دېسەك بولىدۇ دەپ قاتارغا ئالغان مۇشۇ پېئىللەرنىڭ قۇرۇلمىلىرىنىڭكى بابلىرى قانچە ئىكەن؟ 22. 22 دانە باب باركەن. يەنى ئەرەب تىلىدىكى، ئەرەبلەرنىڭكى ئاغزىدا چىققان باب، ئاشۇ پىللار بۇ يوغان ئىككى دەرۋازا، يەنى دەرۋازا باركەن، ئىككى دەرۋازىدىن چىقىپ كىرىدىكەن. ئىككى دەرۋازا كىرىپ چىقىدىكەن. مۇشۇ پىل. پىللا بولسا مەيلى سۇلاسى مۇجەررەت بولسۇن، مەيلى سۇلاسى مەزىد بولسۇن، يا رۇبائىي مۇجەررەت، يا رۇبائىي مەزىد بولسۇن. بۇ پىللارنىڭكى ئۆزى مۇشۇ 12 بابنىڭكى، مۇشۇ 12 دانە سىزىق سىزىلە ما يەرگە، نېمە، 22 دانە. مۇشۇ 22 دانىلىك سىزىقنىڭ ئىچىدە ماڭىدۇ ئەمدى. يا بۇ سۇلاسى مۇجەررەت بولۇپ ئالتە دانە باب بولىدۇ. يا رۇبائىي، سۇلاسى مەزىد بولۇپ 12 دانە بولىدۇ. يا رۇبائىي مۇجەررەت بولۇپ بىر دانە بولىدۇ. يا رۇبائىي مەزىد بولۇپ ئۇچان تۆت دانە بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئارىدا پىلچۇ مۇشۇنداق كىرىدۇ. بۇنى تاپماق ناھايىتى تەس. بۇ بەك تەس. ئانداق بولغاندىكىن مۇشۇ مۇھەققىق ئالىملار قاتارغان پىلنىڭكى قۇرۇلمىلىرى، يەنى تۈرلىرىنىڭكى، قۇرۇلمىلىرىنىڭكى مۇشۇ نېمىلىرى، شەكلى، يەنى بابلىرى قانچە ئىكەن؟ 13، 24 دانە باب ئىكەن. بەزى كىتابلار 26 دەيدۇ. بەزى ئالىملار 18 دەيدۇ. بەزى ئالىملار ئۇنىڭدا يا جىق دەيدۇ. بۇ ئاساسەن بۇ ئىختىلاپ بار. ئەمما ما 22 دېگەندە ھەقىقىي مۇھەققىق ئالىملار ئۆز ئىچىگە ئېلىپ، قاتارغا ئېلىپ، ھە، مۇشۇ بولىدىكەن دېگەن نېمىلەر ئۇلار بابلار. ئەمدى مانا 22 باب دېدۇقما؟ دېگەندىكىن بۇ 22 باب تۆت باب، تۆت مەرتىبە بولىدۇ. بۇنى بىلىشىمىز كېرەك. مانا بۇ يەردە ئەمدى تۆت باب بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەمدى تۆت باب بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ تۆت باب بولسا، مانا پىللارنىڭ قۇرۇلمىلىرى قانچە بولدى؟ 22 باب بولدىما؟ 22 باب بولغاندىن كېيىن بىز بۇنى تۆت مەرتىبىگە بۆلىمىز. تۆت دانە مەرتىبە، يەنى دەرىجىگە بۆلىمىز. 22 بابنى تۆت دەرىجىگە بۆلىمىز. تۆت دەرىجىگە، يەنى تۆت دەرىجىگە بۆلىمىز. مانا رەسمىي بۆلۈش نېمە ئەمەس. تۆت دەرىجىگە بۆلۈنۈپ كېتىدۇ. تۆت دەرىجىگە بۆلۈنسە رەسمىي ھازىرقى ما بۆلۈش شەكلىدىكى ئۇنداق نېمە ئەمەس، بۆلۈش ئەمەس. بۇ قانداق بۆلۈش دېسە، بۇ تۆت مەرتىبە بولۇشى بىرسى ئەڭ ياخشى باب. ئەڭ ياخشى جايدا تۇرىدۇ دېگەن گەپ. يەنە بىرسى سەل ئۇنىڭ تۆۋەن دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ سەل تۆۋەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئەڭ تۆۋەندە تۇرىدۇ دېگەن ما دەرىجىلەر بۆلۈنىدۇ ئەمدى. تۆت دەرىجە ئىكەن. ھە، تۆت دەرىجە. تۆت مەرتىبە دېگىنى شۇ. ئەڭ ياخشى ئوبدان ئادەم ئەڭ بىرىنچى بىلەن يەردە تۇرىدۇ، يەنى جىق بولىدۇ، ئۇنىڭدىن مۇنداق كېلىدۇ. يەنى 22 باب قانچە مەرتىبە بولىدىكەن؟ تۆت دانە مەرتىبە بولىدىكەن. تۆت دانە مەرتىبە بولغاندىن كېيىن، ئۇ چاغىمىزدا بىرىنچى مەرتىبە. بۇ نېمە ئۈچۈن بىرىنچى مەرتىبە؟ ئەرەبلەرنىڭكى ئاغزىدا چىققان پىللارنىڭكى بىز مەرتىبە بۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەرتىبە بۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭكى ئىچىدىكى ئاش بىرىنچى مەرتىبە، بىرىنچى مەرتىبە دېگەن نېمە؟ ئەرەبلەرنىڭكى ساپ ئاشۇ ناھايىتى جىق، ساپ ئاش خالىس ئەرەبلەرنىڭكى تىلى بولۇپ، ناھايىتى جىق ئىشلىتىدىغان پىل دېگەن گەپ. ئاش ئۆزۈڭ بولسا، ساپ بولسا، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە نېمە بولمىسا، ئارىلىشىپ قالمىسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ساپ بولىدۇ، ھەم بىرىنچى دەرىجە بولىدۇ، ھەم جىق بولىدۇ. بۇ بىرىنچى مەرتىبە دېگىنى شۇ. بىرىنچى مەرتىبىكى ئەرەبلەر ئىشلىتىش جەھەتتە، قوللىنىش جەھەتتە، ھەم ئاغزىغا ئەرەب بولۇپ كېلىش جەھەتتە بولغان پىللارنىڭكى ئاش مەرتىبىسى، ئاش بىرىنچى دەرىجىدىكى نېمە ئۇ؟ پىل شۇ. مانا بۇ بىرىنچى مەرتىبىلىك پىل قاۋۇ، بىرىنچى مەرتىبە سۇلاسى مۇجەررەت. ئۈچ ھەرپلىك پىل. ئۇ يەردە باشتا دېدۇققۇ، ئەرەبلەرنىڭكى ئەسلى ساغلام، ھېچقانداق بىر تەسىر ئۇچراپ كەتمىگەن تىلنىڭكى ئەسلى 28 ھەرپتىن تەركىب تاپىدۇ يا ئەمدى. 28 ھەرپتىن تەركىب تاپقان بىر كەلىمە بولىدۇ. يەنى بىر سۆزلۈك بولىدۇ. سۆزلۈك بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ سۆزلۈكنىڭكى ئەسلى ئۈچ ھەرپتىن بولۇش ساپ ئەرەب بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ تۆت مەرتىبە بولىدۇ. تۆت مەرتىبە بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، تۆت مەرتىبە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ بىرىنچى مەرتىبىدە تۇرىدىغان ئۈچ ھەرپلىك پىل بولۇش. ئەمما تۆت ھەرپلىك، بەش ھەرپلىك دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بولۇش، بۇ نېمە ئۇ؟ دەرىجىسى تۆۋەنلەپ كېتىدۇ. ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى مەرتىبىدە تۇرىدۇ. ئەڭ بىرىنچى تۇرىدىغىنى ئۈچ ھەرپلىك بولۇپ كېتىش. شۇڭا ئۈچ ھەرپلىك بولۇپ كېلىش ئەرەب تىلىدا ئۈچ ھەرپلىك بولۇپ كېلىدىغان پىللارنىڭ ئۆزى ئەرەب تىلىدا نېمە ئۇ؟ ناھايىتى جىق. 70%، 80% ئەتراپىدا مانا مۇشۇ ئۈچ ھەرپلىك پېئىللارچۇ بولۇپ كېلىدۇ. شۇڭا بۇ نېمە دېگىنى بۇ يەردە؟ مانا بىرىنچى مەرتىۋە دېگىنى. ئىككىنچى مەرتىۋىلەر سۇلاسىي مۇجەررەت دەيدۇ. سۇلاسىي مۇجەررەت دېگىنى ئەمما ئۈچ ھەرپ. نە، سۇلاسىي مەزىد. ئەمما ئۇ ئۈچ ھەرپكە، ئۈچ ھەرپتىن زىيادە بولغان نېمىلەر؟ پېئىللار. يەنى ئوشۇق ئۇ پېئىل دەيدىكەن، قوشۇلۇپ قالغان دېگەن گەپ. ئەمدى ئانداق بولغاندىكىن بۇ سۇلاسىي مۇجەررەت ئالتە باب بولىدۇ. تامام، ئۈچ ھەرپلىك بولۇپ كېلىدىكەن. بۇنىڭكى 22 بابنىڭكى مانا تۆت مەرتىۋە بولىدىكەن. مەرتىۋىنىڭكى ئەڭ بىرىنچىسى ئۈچ ھەرپلىك بولۇشىكەن. بۇ ئۈچ ھەرپ بولىدىغان پېئىلنىڭكى ئۆزى قانچە بولىدىكەن؟ ئالتە باب بولىدۇ. تامام، ئالتە باب. ئۈچ ھەرپ بولۇپ كېلىدىغان پېئىللارنىڭكى ئۆزى ئالتە دەرۋازىنىڭ ئىچىدىن كىرىدۇ دەيدۇ، كىرىپ چىقىدۇ. شۇڭا ئالتە دەرۋازىنىڭ ئىچىگە كىرىدۇ. مانا بۇ ئالتە بابنىڭكى بىرسى پەئەلە يەپئىلۇدۇر. يەنى پەئەلە يەپئىلۇدۇر دېگىنى، مانا بۇ بىرىنچى، بۇ 22 بابنىڭكى بىرىنچى نېمە بولدى؟ پەئەلە يەپئىلۇ بابى بولدى. بۇ ئۈچ ھەرپ بولدى. ئۈچ ھەرپنىڭ تېخى بىرىنچىسى بولدى ئەمدى. قالغان ئەمدى بەش بار، ئۇ دېگەن دەرىجىسى تۆۋەن. شۇڭا بىرىنچى كەلتۈرۈش شۇ. بەزى كىتابلاردا پەئەلە يەپئىلۇ ئەمەس، بەزى سەرپ كىتابلىرىدا پەئەلە يەپئۇلۇ دەيدۇ. يەپئۇلۇ بۇ بىرىنچى بابنىڭ قاتارىغا كىرىدۇ. چۈنكى پەئەلە يەپئۇلۇ بابىدىن كېلىپ، يەنى مازىسىنىڭكى ئەينى زىبەر، مۇزارىسىنىڭكى ئەينىنىڭ پېش بولۇشى ئەڭ بىرىنچى دەرىجىلىك پېئىللار بۇ دەيدۇ. بەزىلەر مۆزى قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، ئۇ ئەمەس، مازىسى ئەين، مۇزارىسىنىڭ زىر بولغىنى بۇ بىرىنچى دەرىجىلىك، بىرىنچى بابقا بولۇشقا لايىق دەپ شۇ بۇنى شۇ بۇ يەرگە كەلتۈردى. ئۇنداق بولغاندىكىن، مانا پەئەلە يەپئىلۇدۇر. مانا پەئەلە يەپئىلۇ قالغان ئالتە، بەش بابتىن، بەش باب قارىغان ۋاقتىمىزدا پەئەلە يەپئىلۇ. مانا دەپ تۇرۇپ چۈشىنىمىز. ھەر قانداق كىتابتا، ھەر قانداق سەرپ كىتابتا يا باشقا كىتابلاردا ما پېئىل كەلگەن بولسا، بۇنىڭكى مازىسىنىڭكى ئەينى دەيدۇ. مازىسىنىڭ ئەينى يا زىر، زىبەر، مۇزارىسى پەش يا زىر دەيدۇ. مۇنداق دەپ تەھقىق قىلىدۇ. تەھقىق قىلىپ، ئاندىن كېيىن ئۇنى بەكىتىدۇ. چۈنكى مازى بىلەن مۇزارى ئىككى قوشماق. ما سەرپ ئىلمىدا. بۇ ئىككىسىنى ئايرىۋېتىپ، ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر قائىدە چىقارغىلى بولمايدۇ. مازىسى بولىدۇ، جەزمەن مۇزارىسى بولىدۇ. ئەسلى پېئىل دېگەن ئۈچ. مازى، مۇزارى، ئەمر. ئەمدى ئەمر دېگەن ئۇ ھازىرقى زامان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى ئانى تۈرلەپ چىقتى دەپ نېمە قىلىدۇ. ئەمما بۇ مازى، مۇزارىدىن ئىبارەت بولغان ئىككىسىنىڭكى ئاشۇ ئەين. بۇ يەردە پە بىلەن باشتىكى ھەرپ ئۆزگىرىشكە چاتاق يوق. ھەممىسى قانداق بولسا ئاشۇنداقچۇ بولىدۇ. ئەمما ئەين باراۋىرىدە كەلگەن پەئەلە ياكى يەپئىلۇ دەپ ئەين بار، ئەيننىڭ باراۋىرىدە كەلگىنى بۇ ئاساس بولىدۇ. يا زىر بولىدۇ، يا زىبەر بولىدۇ. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ھەر قانداق پېئىلنىڭ مەنىسى ئۆزگىرىپ كېتىدۇ. مانا بۇنىڭكى بىرىنچىسى نېمە دېدۇق؟ پەئەلە يەپئىلۇكى مازىنىڭكى ئەينى نېمە ئىكەن؟ زىبەر. مۇزارىنىڭكى ئەينى نېمە؟ زىر. مانا بۇ بىرىنچى بابنىڭ قاتارىغا چۈشىدۇكى، بۇ مانا 22 بابنىڭكى ئىچىدىكى بىرىنچى دەرىجىلىك بولغان پېئىل بۇ. ئەرەبلەر بەك ياخشى كۆرىدۇ، ناھايىتى جىق كېلىدۇ بۇنىڭدا. ھەم ساپ ئەرەبنىڭ تىلى بولىدۇ. مەسىلەن، زەرەبە يەزرىبۇ ئوخشاش. مانا زەرەبە يەزرىبۇ مازى مۇزارى كېلىدۇ. ھەر قانداق سەرپ كىتابتا بىر پېئىل ئەكەلسە مازى بىلەن مۇزارى كېلىدۇ. ئەمما پېئىل بولۇش ئۈچۈن ھەر قانداق ۋاقىتىمىزدا مازى بىلەن مۇزارى ئەمر بولۇشى كېرەك. بەزى بىر پېئىللار بار، مازىسى بار، مۇزارىسى يوق. بەزى پېئىللار بار، مۇزارىسى بار، مازىسى يوق. بەزى پېئىللار بار، ئاشۇ ئەمر بار، مازى مۇزارىسى يوق پېئىللار بار. ئۇ پېئىلى جامىد دەپ ئاتىلىدۇ. ما پېئىلى نېمە؟ تەسەررۇپ پېئىل. يەنى سەرپ قىلىپ تۈرلىگىلى بولىدىغان پېئىللار. مازى مۇزارى ئەمر بولغاندىن كېيىن ئۇنى 190 نەرسە ھەممىنى چىقىرىمىز ئەمدى. نېمە دېگەن گەپ مازى مۇزارى؟ مازى دېگەن نېمە، مۇزارى دېگەن؟ مازى دېگەن ئۆتكەن زاماننى بىلدۈرىدىغان پېئىل. مۇزارى دېگەن كەلگۈسى زاماننى بىلدۈرىدىغان پېئىل دېگەن گەپ. مۇزارى كەلگۈسى زامان. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر پېئىلنىڭكى مازى مۇزارىسى تېپىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ قايسى بابقا چۈشىدۇ، ئەڭ مۇھىم، مۇشۇنى ئۇقمىساق بولمايدۇ. چۈنكى بۇ ھېلىقى زەرەبە يەزرىبۇدا كەلگەن، پەئەلە يەپئىلۇ بابى كەلگەن پېئىلنىڭكى ئۆزى ناھايىتى جىق مەنىدە كېلىدىغان پېئىللار بۇ. جىق مەنىنى بىلدۈرىدىغان پېئىللارنىڭكى قېلىپى مۇشۇ پەئەلە يەپئىلۇغا چۈشىدۇ. بەزى سەرپ كىتابلاردا پەئەلە يەپئىلۇ بابىغا چۈشىدىغان پېئىللارنىڭ ئاساس مەنىسى ما مەزمۇندىكى مەنىلەر، مانا، ما مەزمۇندا بىلدۈرگەن پېئىللار مۇشۇ بابقا جىق كېلىدۇ دەيدۇ. ما كىتاب ئۇنداق دېمەيدۇ. ئەمدى بۇ ئىختىسار كىتاب بولغاندىكىن، زەرەبە يەزرىبۇ ئاساسەن بۇنىڭكى مەنىسى يا باردىن يوق قىلىش، خەلەقە يەخلۇقۇ دەپ، ئاشۇ يەخلۇقۇ دەپ، يەنى ئاشۇنداق كېلىشى بولغان بولىدۇ. ناھايىتى بۇنىڭ كېلىش بىر قائىدىسى بار. مانا زەرەبە يەزرىبۇ دېدۇق. زەرەبە يەزرىبۇدا مازى مۇزارىنى ئالغاندىن كېيىن، ئۇنىڭدىكى مازى مۇزارىنىڭكى مۇشۇ سەرپ ئۆلىمانىڭ بىر قائىدىسى بار. ھەر قانداق ۋاقىتتا مازىدىن كېيىن مۇزارى كېلىدۇ، مۇزارى مەسدەر كېلىدۇ. بۇ سەرپ ئىلمىنىڭ قائىدىسى. ھەر قانداق ۋاقىتتا مۇشۇنداق ئوقۇشىمىز كېرەك. مازى، مۇزارى، مەسدەر، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. ياكى مەسدەردىن كېيىن نېمە؟ سىيغە مۇبالىغە. ياكى پېئىل لازىم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل كەلمەيدۇ. ئۇ چاغ سۈپىتى مۇشەببە. ئۇنىڭدىن كېيىن نېمە كېلىدۇ ئاندىن؟ پېئىلى جەھەت، پېئىلى نەپى، ئەمىر، ئەمىر بالان، نەھى. تامام ئەمدى. ئاندىن كېيىن ئىسىم ئالەت، نېمە، ئىسىم زامان، ئىسىم ماكان، ئاندىن كېيىن ئىسىم ئالەت، ئىسىم تەمسىل. مانا مۇشۇ قانچە دانە كەلدى؟ 13 دانە. 12 دانە دېگەنتۇق ئاۋۇ، سىيغە مۇبالىغىنى دېمىسەك، 12 دانە كېلىدۇ. يەنى مەسىلەن، 12، 13، 14 كېلىدۇ. مانا، نېمىنى دېسەك، سۈپىتى مۇشەببەنى نېمە دېسەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ 13، 12 دانىنى رەسمىي چىقىرىشىمىز كېرەك. شۇ بۇرۇنقى ئۇسۇلدا زەرەبە ئۇردى، ئۇ بىر ئەر كىشى دەيمىز. مۇشۇ مەنىنى باشتا ئېيتقان ۋاقتىمىزدا ناھايىتى دىققەت قىلىش كېرەك. زەرەبە ئۇردى ئۇ كىشى دەيمىز. بىزنىڭ ئۇيغۇر تىلى ئۇنداق دېسەك، ھازىر بىر كونا تىل بولۇپ قالىدۇ. ئەمما ئەرەب تىلىدا ئاشتاق. زەرەبە پېئىل بولىدۇ، ئۇنىڭ تەھتى زېمىر بولىدۇ. شۇڭا ئۇردى دېگەن گەپ باشلاپ، زېمىر دېگەن، كۆرۈلمەيدۇ ئەنە، زېمىر، تەھتىدە. ئۇنداق بولغاندىكىن ئۇردى ئۇ كىشى دېسەك، ئاشۇ ئەرەب تىلىدا باشقا دوپپىنى شۇنداق كەيدۈرگەندەك ناھايىتى لىپپىتى چوق كېلىدۇ. ئەمما بىزنىڭ ئۇيغۇر تىلىغا ھازىر يېڭى زامانغا مۇنداق ماسلاشتۇرۇپ قىلىمىز دېسەك، ئۇ چاغدا ئۇردى ئۇ بىر ئەر كىشى، بىر ئادەم ئۇرۇپتۇ دەيمىز، ئۇرۇپتۇ دېگەن گەپ كېيىن دەيمىز. ما پېئىلدا، ما ئەرەب تىلىدا پېئىل باشتا، ئىسىم كېيىن كېلىدۇ. شۇڭا زەرەبە دېگەن گەپنىڭ ئۆزى ئۇردى ئۇ بىر ئەر كىشى بۇرۇنقى زامان مەنىدە. يەنى بىز نېمە دەيمىز يېڭى زاماندا؟ ئۇ بىر كىشى، يەنى ئۇ ئەر كىشى، يەنى يالغۇز بىر ئەر كىشى ئۇردى دېگەن گەپ. شۇڭا بۇنىڭ سىيغىسى نېمە دەيمىز ئۇنى؟ پېئىلى مازى، زەرەبەنى. ئۇنىڭكى سىيغىسى، سىيغە نېمە؟ ۋاھىد مۇزەككەر، غائىب. ۋاھىد دېيىشىمىز نېمە؟ ئۇ بىرلىكنى بىلدۈردى. شۇنداقمۇ؟ غائىب دېيىشىمىز زېمىر ئۈچ خىل بولىدۇ. بىرسى نېمە؟ مۇتەكەللىم، مەننى بىلدۈرىدۇ، بىز. ئىككىنچىسى نېمە؟ مۇخاتەپ، سەن. ئۈچىنچىسى، مۇخاتەپ بىلەن مۇتەكەللىم بار يەردە يوق، ئۇ كىشى. يەنى ئۇ كىشى دېگەن بۇ يەردە يوق. ئۇ كىشى ئۇرۇپتۇ دېگەن، ئۇ دېگەن يوق، يەنى غائىب دېگەن گەپ. بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە دەيكەنمىز؟ پېئىل مازى نېمە ئۇ؟ ئۇ پېئىل مازى، زەرەبە پېئىل مازى بولغان بولدى. ئۇ مۇزەككەر ۋاھىد، نېمە بولدى؟ ئۇ مۇزەككەر ۋاھىد پېئىل مازى بولغان بولدى ئەمدى. مۇزەككەر ۋاھىد پېئىل مازى. ئاندىن كېيىن ئۇنىڭ مۇزارىسى نېمە بولدى؟ يەزرىبۇ. ئۇرىدۇ ئۇ ئەر كىشى. تامام، ئۇرىدۇ. ھەم ئۇرۇۋاتىدۇ دېگەن ھالغىمۇ ھەم مەنىسى، ئېھتىمالى بولىدۇ. بۇنىڭكى ئىككى خىل مەنىسى بار. ھەم ئۇرىدۇ، ھەم ھازىر ئۇرۇۋاتىدۇ. ھەم ئۇرىدۇ، ھەم ئۇرۇۋاتىدۇ دېگەن مەنىنى ئوقۇش ئۈچۈن بار گەپنىڭكى ئاخىرىغا، ئالدى ئارقىغا قاراپ، يا كېلەچەك زاماندا قىلىۋاتىدۇ، ياكى ھازىر، كېرەك زاماندا قىلىدۇ، ياكى ھازىر قىلىۋاتىدۇ دېگەن مەنىنى بۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىز ئەمدى. ئاشۇ ئەتراپىغا قاراپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن نېمە كەلمەكچى ئەمدى؟ مۇشۇنى يېزىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن زەربەن دەپ كېلىدۇ. بۇرۇنقى ئادەتتە زەرەبە ئۇردى ئۇ بىر كىشى، يەزرىبۇ ئۇردى ئۇ بىر كىشى مۇزارى، پېئىل مۇزارى، نېمە؟ پېئىل مۇزارى ۋاھىد مۇزەككەر، غائىب دەيمىز. ئاندىن كېيىن زەربەنگە كەلسە، ئۇنىڭكى، ئۇرماق، ئۇنىڭكى پارسى زەرت دەپ پارسى بىللە قوشۇپ ئوقۇيدىغان بىر ئادەت بار. ئەمدى بۇ پارسى ئوقۇمىساقمۇ بولىدۇ. چۈنكى بىز دىنىمىزنى ھازىر بىۋاسىتە ئەرەب تىلىدىن نېمە قىلىمىز ھازىر؟ ئالىدىغان بولدۇق. چۈنكى بىزنىڭ رايونلىرىمىزغا، ئەرەبلەردىكى پارس كېلىپ، پارستىن كېيىن ئاندىن كېيىن، بىزگە ھېلىقى كىتابلارنىڭكى ئۆزى ھەم مەدەنىيەت، شۇ دىنىي مەدەنىيىتىمىز، دىنىي تەلىمات ئاشتاق كەلگەنلىكى ئۈچۈن، شۇڭا پارسىي كىتاب، ئىسلام دۇنياسىدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىنچى تىلنىڭ ئورنىدا بولغان. شۇڭا ئەرەب تىلىنى بىلىشنىڭكى ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە ئالىم، ئۆلىما بولۇشتا يەتمەيتتى. پارس تىلىنى بىلىش كېرەكتى. چۈنكى پارس تىلىدا يېزىلغان كىتاب ناھايىتى جىق. ئاجايىپ كىتابلار بار. بەك تەرەققىي قىپتىكەن، بەك تەرەققىي. ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان. ئاندىن ئۇنىڭكى زەربەن. ئۇنىڭكى، ئىسىم پائىل، ئۇنىڭكى نېمىسىنى دېسەك، مەسىلەن، سىيغە مۇبالىغىنى دېسەك، چېككە يەتكۈزۈپ بېرىدىغان، سىيغا دېگەن گەپ، بىر مەنىنى چېككە يەتكۈزۈپ بىلدۈرىدۇ دېگەن گەپ. زەررابۇن. بەك ئۇرغۇچى، جىق ئۇرغۇچى دېگەن. بەك ئۇرسا، ئۇردى بىر گەپ، نورمال ئۇرۇپتۇ، مۇنداق ئۇرۇپ قويسا بولدى. ئەمما زەررابۇن دەپ كەلسىچۇ، تازا گوملاپ تازا ئۇرغان زەررابۇن دەيدىغان گەپ. بۇ بۇنداق دەيمىز. ئاندىن كېيىن، زەرەبەنىڭكى ئۆزىنى 12 سىيغە چىقىرىشنى ئۇنى ئوقۇشىمىز كېرەك. شۇنداقمۇ ئەمدى؟ مەجھۇل 12، مەلۇم 12، يەزرىبۇنىڭكى مەلۇم 12، مەجھۇل 12. زۇرىبە مەجھۇل كېلىدۇ. زۇرىبا، زۇرىبا، زۇرىبەت، زۇرىبەتا، زۇرىبنە، زۇرىبتە، زۇرىبتۇما، زۇرىبتۇم، زۇرىبتى، زۇرىبتۇما، زۇرىبتۇننە، زۇرىبتۇ، زۇرىبنە. مەلۇم بىلەن مەجھۇلنىڭ مەنىسىنى بىلىمىز. زەرەبە دېگەن ئۇردى ئۇ كىشىنى، مەلۇم. ئۇرغۇچىسى مەلۇم. زۇرىبە بولسا شۇ ئۇرۇلدى. ئۇرۇلدى، بىر كىشى ئۇرۇلۇپتۇ دەيمىز، ئەمما ئۇرغۇچىنى بىلگىلى بولمايدۇ، شۇ مەجھۇل يەنى. ئۇرغۇچىنى بىز بىلگىلى بولمايدۇ، شۇنىڭ ئۈچۈن ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ بىز نامەلۇم بولغان، ئۇرغۇچىسى نامەلۇم بولغان، ئەمما ئۇرۇلغۇسى مەلۇم. ئۇرۇلغۇچىسى نامەلۇم بولغان بىر پېئىل دېگەن گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ ئانا ئۇنى بۇ 24 بولدى، ئۇ مۇزارىنىڭمۇ ھەم مەلۇم قانچە؟ ئۇمۇ 14، مەسىلەن، 12، 14. 14 بولغاندىن كېيىن ئۇنىڭ مەلۇمى يەزرىبۇ، يەزرىبانى، يەزرىبۇنە، تەزرىبۇ، تەزرىبانى، يەزرىبنە، تەزرىبۇ، تەزرىبانى، تەزرىبۇنە، تەزرىبىنە، تەزرىبانى، تەزرىبنە، ئەزرىبۇ، نەزرىبۇ. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ قانچە بولدى؟ ئەنە 12، 14 بولدى. مەجھۇلىچۇ؟ يۇزرەبۇ، يۇزرەبانى، يۇزرەبۇنە. تۇزرەبۇ، تۇزرەبانى، يۇزرەبنە. تۇزرەبۇ، تۇزرەبانى، تۇزرەبۇنە، تۇزرەبىنە، تۇزرەبانى، تۇزرەبنە. ئۇزرەبۇ، نۇزرەبۇ. شۇنىڭ بىلەن بۇ قانچە بولدى؟ 14، 14، 28. 28 بولغاندىن كېيىن، 28، 28 قانچە بولغان بولىدۇ؟ 56 بولغان بولدى. شۇنداقمۇ؟ 56 بولغان بولدى. ئاندىن كېيىن مەسدەرنى چىقارمايمىز. ئۇنىڭدىكى ئىسىم پائىل قانچە بولغان بولدى؟ ئالتە. زارىبۇن، زارىبانى، زارىبۇنە. زارىبەتۇن مۇئەننەسەن. زارىبۇن مۇزەككەر، ئۇرغۇچى بۇ ئەر. زارىبۇنىچۇ، زارىبانى ئۇرغۇچى ئىككى ئەر. زارىبۇنى ئۇرغۇچى ئۇ ئەرلەر. زارىبەتۇن، زارىبەتانى، زارىباتۇن. بۇ نېمە؟ مۇئەننەس. ئەمدى ئىسىم مەپئۇل. ئۇمۇ ئالتە كېلىدۇ. مەزرۇبۇن، مەزرۇبانى، مەزرۇبۇنە، مەزرۇبەتۇن، مەزرۇبەتانى، مەزرۇباتۇن. بۇ ئالتە. شۇڭا 12 بولدىما؟ پېئىل جەھەت كېلىدۇ ئۇنىڭدىن كېيىن. لەم يەزرىب. لەم يەزرىبا، لەم يەزرىبۇ، لەم يەزرىب، لەم يەزرىبا، لەم يەزرىبۇ، لەم تەزرىبى، لەم تەزرىب، لەم تەزرىبا، لەم يەزرىبنە. لەم ئەزرىب، ئاندىن كېيىن لەم تەزرىب، لەم تەزرىبا، لەم تەزرىبۇ، لەم تەزرىبى، لەم تەزرىبا، لەم تەزرىبنە، لەم ئەزرىب، لەم نەزرىب. لەم يۇزرەب، مەجھۇل يەنە 12 بولغان بولىدۇ. لەم يۇزرەب، لەم يۇزرەبا، لەم يۇزرەبۇ، لەم تۇزرەب، لەم تۇزرەبا، لەم يۇزرەبنە، لەم تۇزرەب، لەم تۇزرەبا. ھېلىقى مۇتەكەللىم ۋاھىد بىلەن مۇئەننەس ۋاھىدنىڭ ئىككى سىيغىسى ھەم مۇئەننەس مۇخاتەبنىڭكى ئۈچ سىيغىسى ئوخشىشىپ كېتىدۇ مۇپرەتتە. لەم تۇزرەب، لەم تۇزرەبا، لەم تۇزرەبۇ. ئانىدا پېئىل جەھەت نۇن كەلمەيدۇ. لەم تۇزرەبى، لەم تۇزرەبا، لەم تۇزرەبنە. لەم ئۇزرەب، لەم نۇزرەب. شۇنىڭ بىلەن بۇ قانچە بولغان بولدى؟ 12، 12، 24. بۇ تۈگىدى. نەپى قانچە يەنە؟ ئۇ يەنە 24. شۇنداقمۇ ئەمدى؟ لا يەزرىبۇ ئەنە. قائىدە مۇشتاق كەلدى، سەرپنىڭكى ئىلىم، سەرپ ئۆلىمالىرى مۇشتاق تەرتىپ بىلەن سىيغىلاشنى ئوتتۇرىغا قويغان. لا يەزرىبۇ، لا يەزرىبان، لا يەزرىبۇنە، لا تەزرىبۇ، لا تەزرىبان، لا يەزرىبنە. ئاندىن كېيىن لا تەزرىبۇ، لا تەزرىبانى، لا تەزرىبۇنە، لا تەزرىبىنە، لا تەزرىبان، لا تەزرىبنە، لا ئەزرىبۇ، لا نەزرىبۇ. ئۇنى ساكىن قىلمايمىز، ئەمما نەپىدە ساكىن بولمايدۇ. پېئىل جەھەتتە ئاخىرى نېمە بولىدۇ؟ ساكىن بولىدۇ. نۆل مۇنداق. لەم تەزرىب يەنى. نەپىدىچۇ ساكىن بولغان لا يەزرىبۇ. ئەمدى ئەمىرچۇ؟ ئەمىر قانچە؟ ئۇ ئەمىر ئالتە. ئىزرىب، ئىزرىبا، ئىزرىبۇ. ئىزرىبى، ئىزرىبا، ئىزرىبنە. بۇ ئالتە تۈگىدى. ئەمىر بالام. ئۇچۇ قانچە؟ سەككىز. لىيەزرىب، لىيەزرىبا. نېمە؟ لىتەزرىب، لىتەزرىبا. ئۇ چاغنىڭ مۇخاتەب، غايىبچۇ؟ يوق. بۇ ئەمىر بالامنىڭكى ئۆزىدە. لىتەزرىب، ئۇرغايسەن دېگەن گەپ. لىتەزرىب، لىتەزرىبا، لىتەزرىبۇ، لىتەزرىبى، لىتەزرىبا، لىتەزرىبنە، لىئەزرىب، لىنەزرىب. ئاندىن مەجھۇلى بۇنىڭكى غايىب بىلەن كېلىدۇ. غايىب ئاندىن كېيىن لىيۇزرەب دەپ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ 12 بولغان بولىدۇ. بۇ مۇشتاقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن نەھى كەلگەن بولىدۇ. نەھى كەلسە لا تەزرىب. نەھىنىڭكى ئاخىرى ساكىن بولىدۇ، يەنى لا دېگەن ساكىن قىل دەيمىز. بۇ يەنە 24. تامامەن 24 بولغان بولىدۇ. يەنى 28. 28 بولىدۇ. پېئىل نەمى ھەممىسى 28 بولىدۇ. پېئىل جەھەتمۇ 28. ئەمما ئەمرنىڭكى ئۆزى پېئىلى نېمە يوق ئۇنىڭدا؟ مەجھۇل يوق. ھەممىسى مەلۇم. ئەمر، ئاشۇ ھېلىقى ئەمر بىلامنىڭكى ئۆزىدە ئىزرىپ دەنە ئالتە دانە چىقىدۇ، ئۇنىڭكى مەلۇم مەجھۇل دەيدىغان نېمە يوق. ئەمدى ئەمر بالام، لام بانىڭكى ئۆزىدە ھېلىقى مەلۇم قانچە دېدۇق؟ سەككىز دېدۇق. مەجھۇل ئۈچۈن بۇنىڭكى يەنە 14 دېدۇق. ئەمدى نەھىينىڭكىچۇ؟ نەھىينىڭكى ئەنە 14، مەلۇمى مەجھۇلى 14 بولغان بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ لا تەزرىب، لا تەزرىبا، لا تەزرى، ئۇنىڭدا ئەمدى ما نەھىيدە مۇخاتەبنى باشتا، غايىبنى كېيىن كەلتۈرىمىز. مازى مۇزارىدىچۇ؟ مۇخاتەبنى، غايىبنى باشتا زەرەبە دەپ. باشتا كەلتۈرۈپ، مانىڭدىچۇ؟ مۇخاتەبنى ئۆزىنى باشتا كەلتۈرۈپ، لا تەزرىب، لا تەزرىبا، لا تەزرىبۇ، لا تەزرىبى، لا تەزرىبا، لا تەزرىبنە، لا يەزرىب، يەنى. لا يەزرىبا، لا يەزرىبۇ. لا تەزرىب، لا تەزرىبا، لا يەزرىبنە، لا ئەزرىب، لا نەزرىب. بۇ نەھىي نېمىسىنىڭكى نېمىسى بۇ. ئۇندىن كېيىن بۇنىڭكى مەجھۇلى، لا يۇزرەب، لا تۇزرەب، ئۇرۇلمىغايسەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ. بۇمۇ ھەم نېمە، ئۇ 24 بولغان بولىدۇ. شۇڭا ئۇنىڭدىكى ئىسىم زامان، ئىسىم ماكان كېلىدۇ. قائىدىمۇ شۇ. ئۇ ئىسىم زامان، ئىسىم ماكان كەلگەندىن كېيىن قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مىزرابۇن. مانا ئىسىم زامان، ئىسىم ماكان مەزرىبۇن. مەپئۇل ۋەزنى كېلىدۇ. مەزرىبۇن، مەزرىبانى، مەزارىبۇ. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان ئۈچ بولغان بولدى. مانا بۇ پېئىلى ئىسىم ئالەتچۇ؟ ئۇ ئۈچ، يەنى مىزرابۇن، مىزرابانى، مەزارىبۇ. بۇنداق بولىدۇ. ئەمدى ئىسىم تەپزىل ئەڭ ئاخىرىدا بۇ ئالتە كېلىدۇ. ئەزرەبۇ، ئەزرەبانى، ئەزرەبۇنى. ئاندىن كېيىن مۇئەننەسى زۇربا، پۇئلا ۋەزنىگە كەلگەندىن كېيىن زۇربا، زۇربايانى، زۇرباياتۇن. شۇنىڭ بىلەن بۇ 190 نەچچە، 96 دانە سىيغىنى ھەر بىر پېئىل چىقارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز مۇشتاق نېمە قىلىمىز، بۇنى چىقىرىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ھازىر ئەمدى مۇشۇ دەرسىمىزنىڭ ئۆزىدە، ھازىر ئەمدى بۇ ئۈچ قۇر، يەنى ئىككى يېرىم قۇر بولۇپ قاپتۇ. ھازىر ئەمدى مۇشۇ زەرەبە يەزرىبۇنىڭكى ئاشۇ مەن دەپ بەرگەن ئاشۇ قائىدىگە ئاساسەن ياد ئېلىپ، يېزىپ دەپتەرگە ئاشتاق كېلىسىلەر. يەنى بۈگۈن بىر تال سىيغىنى ئوقۇدۇق، بۇنىڭ مەنىسىنى تارتىپ، ھەممىسىنى تارتىپ، ئاندىن ئۇنى مۇشۇ چىڭ ئوقۇساق، بۇ ئازراق جاپا تارتىمىز، سەل ئېلىشىپ كېتىدۇ، سەل نېمە بولىدۇ، ئۇنى بىرلا ئوقۇۋالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغىنىنى سىيغىنى شۇنداق چىقىرىشنى ئاسانچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.